ما خواتین زالبولانی حوالہ گپ جا۔ دگہ چی تو گشی تو کرے، چے وڑیں مسئلہ انسانی حقانی کیس حوالہ آگا ہیں، دگہ اگر چیزیں تو گپی جنی بابت؟ چی حساب تو؟ ما شما مجموعی طور بلوچستان حوالہ اگاں بچاریں، انسانی لگتمالی، حقانی لگتمالی حوالہ گیشتر چے وڑیں، چے وڑیں مسئلہ یا کیس دیما آگا؟ مسئلہ صرف زالبول نہ انت، اوور آل اوور آل انسانی حوالہ چی آگا ہیں؟ اگر بقول من نونے گوشتے کہ اما لیڈر چے نا، لیڈر ان چوائس کئے کنت، اما کننے۔ تو اگاں اما سیل کنن کہ لیڈر واقعی اس قابل انت، ایجوکیٹڈ چنکس انت، ایماندار چنکس انت، انچو اچانک تو یکے نہ ات۔ ہمے دیما مالا بھی ہمارا گوشی انٹروڈیوس رکن، تائی پد ہما ووٹ دن۔ دوارا ہمے یہ گلہ کنگ کہ ہمے وعدہ و قسمان پورا نہ کن، تو ہمے قصور انت۔ ایز اے ایجوکیٹڈ مردم کہ ہما انچین مردمان سلیکٹ کن کہ پہ ہما فائدہ ہی بی بی۔ ہما تعصب ہے چے وتان کہ بلوچ انت تو صرف بلوچ انت، اوغان انت تو اوغان انت۔ ہما یہ سیل نہ کنن کہ آ مردم چونین مردم ہے، شخصیت چون انت۔ آپ ہما کار کن نہ کنت، قربانی دنت یا نہ دنت۔ آ واقعی صرف پہ سیٹ کنت یا پہ انسانیت خاطر کنت۔ تو یہ بیس کیا ہی صحیح نہیں بھی تو رکھو کہ شما یہ گلہ کرتے ہی نہ کنن کہ زالبولان حق نے، مردین زاگان نے، ایجوکیشن نے، ہاسپٹلز نے، ڈاکٹرز نے، یک سربراہ کی ویک بو، آئی پد تنجال اس کا نا سسٹم تھی، باز جوان۔ مسئلہ و باز ہم، بلے ما ہمیں مسئلہ نے توکا عوام لس مردم ہم چے وڑیں سر و سوجے کریں کہ مسئلہ ما و حل کت نہ کنیں، ریاستی ذمہ داریاں۔ تو لس مہلوک ء شما چے وڑیں میسج یا کلوہ دیے کہ اے حالاتاں توکا چے بکناں؟ جی، اگہ شما گپے ڈاکٹر صاحب۔ ما گوشی قطرہ قطرہ سمندر جوڑ بی۔ ہر مردم وتی جگہ اترا چینج کنت۔ ہر چیز، انکا ہمارا اندازہ بی ایجوکیشن نیمگا دیما بیا، ایجوکیشن نا، دگہ ترا حقوق پتہ لگی کہ زاگان چے حقوق، گوارہ ہے، ماسہ ہے، براسہ ہے، جنین ہے، ہر مردم معلوم انت۔ ہر کس وتی وتی جگہ، وتی وتی حقوق، وتی تے چینج بیر تو منی خیال باز کم انچو ٹائم بی کہ معاشرہ چینج بی۔ اور دومی یک چیز انت کہ انسانی فطرت انت کہ سختی کم کن لوٹی۔ چاہے گورنمنٹ سختی بی، چاہے ماس پس سختی بی، براس گوارے بی بی، کم کن سختی لوٹی۔ سختی ڈیفینیشن چیز جتا انت۔ یعنی تہ انکا گونائی فرینکلی بہ بئے، محبت اثرات زیادہ انت نسبتاً سختی و جنگ ہے۔ تو اگر تا انکا فرینک بہ بئے، مسئلہ سمجھ بکن، دوارہ ایرا سالو کن تو آئی رزلٹ زیادہ بہتر کیت۔ تو من گوشین ہر مردم وتی جاگہ اترا چینج کنگ کوشش بکن، یہ معاشرہ منی خیال باز آسان انت چینج بیگ۔ جی مولانا صاحب، ہمیں سوال ہمیش بس گپ تقریباً،